Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. New Islamic Teacher Channel par aapko khush aamadeed kehta hoon. Humne online Quran video tutorials ke through wazaif, duaen, khwabon ki tabeer aur Islamic videos apne is channel par provide kiye hain. Aaj hum inshaallah Noorani Qaida Lesson number 12 ka part 3 padhenge. Umeed karta hoon ki inshaallah aapko hamara ye lesson samajh aa raha hoga. Lesson start karne se pehle aapse request hai ki agar aapne New Islamic Teacher channel ko ab tak subscribe nahi kiya to aap hamare is channel ko subscribe kar le. Bell icon aayega. Bell icon bhi press karein taki hum jaise hi video upload karein to aap tak notification pahunch jaye aur aap hamare channel ki videos ko miss na kare. Inshallah hope hai ki aapko hamari videos pasand aayengi. Start karte hain aaj ka lesson. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تاع زبر تاع با بشبو تعبو دلو بشدو تعبدو نون زبرنا تعبدون همزة نون زبر أن عين ميم زبر عم أنعم تا زبرته أنعمت همزة نون زبر أن ذال را زبر ذر أنذر نون ألف زبرنا أنذرنا نون پر غنہ ہوگا انذرنا حمزہ نون زبر ان زالم زبر زل انزل نون الف زبرنا انزلنا اس نون پر بھی غنہ ہوگا انزلنا خا زبر خا لام قاف زبر لق قلق له خلق نون ألف زبرنا خلقنا را زبر را فاع زبر فاع رفع نون ألف زبرنا رفعنا واو زبر و ضاد عين زبر ضع وضع نون ألف زبرنا وضعنا نون طابش نطق قلق له يهام پر بي فا زبر فا نطق فا تاها دوزرت نطق فات يهام پر بي قلق له عين بازر عب را زبر را عب را تاها دوپشت عبرات یہاں پر بھی قلقلہ ہے ز جیم زبر زج را زبر را زج را تاہ دو پشت زجرات تا ذال زبر تذ کاف زر کی تذ کی را زبر را تذ کی را تاہ دو پشت تذکیرات کسی بھی ورڈ کے بعد جیم آئے گا یا تو سرکل آئے گا آپ نے وہاں پر وقف کرنا ہے قرآن مجید میں تو وقف کی صورت میں تذکیراتن کو ہم کیا پڑھیں گے میں آپ کو بتاتا ہوں یہ تا جو ہے یہ ہا میں بدل جائے گا تذکیراتن وقف آئے گا تو تذکیرہ یہ تا ختم ہو کے ہا بن جائے گا تذکرہ میم سین پیش مس فازر فی مس فی را زبر را
مُسْفِرَة تَهَدُ پِشْتُن مُسْفِرَةٌ میم حمزہ پیش مُ صاد زبر صا مُ صا دال زبر دا مُ صاد تَهَدُ پِشْتُن مُ صادتٌ اب یہاں پر بھی سرکل کی بات بھی میں نے کی تھی تو سرکل بھی آئے گا تو مُصَدَتٌ کی جگہ وقف مُصَدَه میم سین زبر مس غین زبر غا مس غا با زبر با مس غابة تاها دوزرتين مس غابتين میم قاف زبر مق را زبر را مقرا با زبر با مقرابة تاها دوزرتين مقرابة قاف بر قلقلا ہوگا مقرابة ميم تا زبر مت را زبر را مت را با زبر با مت رابة تاها دوزرتين مت رابتين اب پھر یہاں پر وقف ہو رہا ہے تو مت رابتين کی جگہ مت رابة تا ضاد زبر تض لم يزر لي تض لي لم دوزر لين تض لي لين یہاں پر قلقلہ ہوگا تا قاف زبر تق واو یا زروی تقوی میم دوزر من تقوی من تا کاف زبر تک ذال یا زروی تکذی با دوزر من تکذیب تا سین زبر تس نون یازرنی تسنی میم دوزر من تسنی من وقف تسنیم میم سین زیر مس کاف یازر کی مس کی نون الف دو زبرنن مسکینن میم میم زبر مم نون و پیش نو مم نو نون دو زرنن مم نونن میم حا زبر مح فا و پیش فو مح فو ضا دو زر ضن محفوظ میم خوا زبر مخ تا واو پشتو مختو میم دوزر من مختو من میم سین زبر مس را واو پشرو مسرو را الف دو زبرن مسرورن اب پھر وقف آ رہا ہے اور طوں بھی آ رہا ہے طوں بھی علامات وقف ہے مسرورا میم شین زبر مش ہا واو پیش ہو مش ہو دل دو زر دن مش ہو دن حمزہ با زبر اب القلہ حمزہ با زبر اب واو الف زبر وا اب و با الف دو زبر بن اب و بن ميم صاد زبر مص فا واو بشفو مصفو فا زبر فا مصفو فا تا ها دو زرت مصفوفة حمزة زا زبر أز واو الف زبر وا از وا كيم الف دو زبر جن ازواجا همزة شين زبر اش تا الف زبر تا اشتا
تا الف دو زبرتن اشتاتن حمزه طازر اطر يا برق القله هوغا حمزه طازر اطر عين كري زبرع اطع ميم دو بشمون اطعام حمزه عين زبر اع نون الف زبرنا اعنا باء الف دو زبربا اعنابا حمزه فا زبر اف واو الف زبر و اف و جيم الف دو زبرجا افواجا حمزه لام زبر ال فا الف زبر فا الفا فا الف دو زبر فن الفافا وقف الفافا قاف را بش قر حمزة كري زبر آ قر آ نون دو بش نون قر آن حمزة لام زبر ال حاميم زبر حم الحم دل بش دو الحمد واو لام زبر وال فاجيم زبر فاج قلقلة والفاج رازري والفجري آج کے لیسن میں اتنا ہی ہم آن لائن قرآن اسکائپ کے تھرو بھی پڑھاتے ہیں جو لوگ اسکائپ کے تھرو پڑھنا چاہتے ہیں بے شک وہ یورپین کنٹریز میں ہیں ہم انشاءاللہ انگلش میں پڑھائیں گے عربک میں پڑھائیں گے اردو میں پڑھائیں گے کسی بھی لینگویج میں پڑھنا چاہتے ہیں تو وہ ہمارے ڈسکرپشن میں دیے گئے کانٹیکٹ نمبر پر ہم سے رابطہ کر سکتے ہیں ٹیک کیئر اللہ حافظ